Alors on passe à la recherche de l'origine et des conséquences possibles de dysfonctionnement. Recherche des origines. يعني نشوفوا les origines يعني منين غادي يجي المشكل et conséquences possibles العواقب اللي غادي اللي ينتج عليها هذا المشكل. كاينه une méthode CUMU. Quel que soit un dysfonctionnement, on peut le classer dans une des quatre catégories suivantes. عندنا conception. هذه كيف ما شرحنا الحصة اللي فاتت. اش يعني الكونسيبسيون؟ يعني الصناعة. Nous sommes en présence d'un véhicule qui peut avoir un faible kilométrage et dont la panne récurrente est souvent reconnue par le constructeur. كيقول لك ان الطوموبيل الكيلومتراج ديالها هابط بزاف ولكن فيها واحد المشكل اللي هو ناتج على ديفو دو كونستركتور، ما صايبش هذيك البيس دو لو ديبار مزيان. كاين utilisation véhicule filtre à particules FAP filtre à particules véhicule filtre à particules utilisé uniquement en parcours urbain. حنا كنعرفوا ان الفلتر بارتيكول هنا فين كتدخل التجربه كنعرفوا ان الفلتر بارتيكول الا كنت كيستعمل غير في المدينه كيتكون المطار كيتخنق. véhicule filtre à particules utilisé uniquement en parcours urbain ou un conducteur qui garde le pied sur l'embrayage. اذا كاين جوج المشاكل، يا اما بالنسبه للفلتر بارتيكولي يا اما كنستعملوا الطوموبيل بزاف في المدينه، يا اما الكونديكتور السائق كيخلي ديما رجلو على لومبرياج. اذا هذا ديفو ديالاش دو دوتيليزاسيون. يعني recherche des origines, l'origine c'est de utilisation. Maintenance. Le dysfonctionnement est intervenu suite à une intervention. يعني كنشوفوا شكون اخر تكنيسيان خدم في هذيك الطوموبيل، راه هو اللي دار هذاك المشكل. ما زيرش شي حاجه، ما سيراش شي كومبوزون مزيان، ربما دار الزيت بواحد الكميه اللي انسوفيزونت. يعني السبب هو بيرسونيل ديال الشركه، يعني ديسفونكسيونمون ناتج على لا مانتونونس. كاين ليزور usure. L'élément de dysfonctionnement est une pièce d'usure et le temps d'utilisation n'est pas anormal. قال لك هنا لا في المده ديال الحياه ديال هذيك لا بياس صافي سالات لا فان ديالها، يعني ضربات واحد 5 سنين ولا 8 سنين، يعني اشونجي خاصها تشونجا. يعني سي لي زيور بحال لي بنو مثلا، بحال لي بلاكات. Notez bien, réussir à classer logiquement une panne dans une des quatre catégories permet de s'assurer d'être remonté à l'origine de dysfonctionnement. Mais les كتعرف ان الديفو c'est de conception ولا d'utilisation ولا de maintenance ولا d'usure كيخليك انك دير un bon diagnostic. Définition d'éventuels nouveaux essais de vérification. Déterminer si une panne a eu des conséquences sur un autre élément ou système permet de faire une proposition de remise en conformité fiable. Il peut s'agir d'une maintenance préventive. قال لك يقدر يكون واحد المشكل غينتج عليه بزاف ديال المشاكل، فهم؟ يعني يقدر يكون واحد لومبان كينتج عليه مثلا عندنا لي سيلان بلوك. لي سيلان بلوك غينتج عليهم بروي، غيمشي هذاك المشكل غادي يمشي لي زامورتيسور انسي دوسو، يعني غادي تضرر لا سسبونسيون كامله. ميم الا كان غير بنو يوزي راه غادي تضرر لا سسبونسيون كامله. يعني كنشوفوا ان السيستم الا كان اوندوماجي كيمكن اوندوماجي معاه حتى سيستم اخر. هي هذه déterminer si une panne a eu des conséquences sur un autre élément، يعني عنده واحد العواقب على un autre élément ou système ولا شي سيستم، فهم؟